السلام عليكم. سهام لوكيلي مدربة في أسوساسيون غودور محمدية. الحمد لله هذا العام أنا بو رياليزي با مال دو تيتر مع البنات، منهم بطولة المغرب جونيور، كوب دو ترون مينيم، أو ميم تان وصفة بطلة المغرب شامبيونا دو ماروك أوسي مينيم. En fait, je crois les encadrants de l'équipe d'Anna parce que comme une famille. استطعنا اننا نديرو دي تيتر لا او نيفو دراري او البنات، والصراحة ان اسبير افونسي سورتو او نيفو دي ليكيب فيمينين اللي كنتمناو اننا نوصلو بها لدي ريزولتا اللي هما مزيانين. Sans oublier le club Diana qui a été créé en 2005. Fait de la carrière comme là, on a pu faire de pas mal de titres. Des noms qu'ils ont marqués dans l'équipe Diana. Nora Sahmoud, Leila Karakchi, Anna, c'est Amloukili. On a pu faire l'empreinte Diana le cyclisme féminin. Aussi, on a pu influencer la femme marocaine. On a pu plus faire domaine هذا parce que cyclisme صراحه c'est un sport li waya c'est un sport li wazwin bzaf surtout pour la femme. Et je cite encore da inchallah غتكون une compétition nationale ou un événement ديال la femme li مناسبه ديال le 8 mars غادي يكون منظم في le parc Mohamedia قدام العماله. Donc on vous invite كاملين la présence ديال هذا l'événement هذا li صراحه حنايا li كنت شرفوا أن تكون لابريزنس ديالكم معنا. اي جو رميرسي انكور لاسوسياسيون ديالنا لا فيدراسيون بيان سور لي ديما كتساندنا اي اوسي لي مومبر اي لو ستاف ديال ليكيب ديالنا اللي على الراس ديالهم لو بريزيدان احمد لوكيلي اي لو ستاف تكنيك ديالنا كامل سان اوبليي بيرسون جو سان سيتي لي نون بيان سور حنا كاملين انس بدر ليلى اللي كنخدموا بوغ افونسي اي باش نديروا دي ريزولطا اي بوغ انفلونسي او ميم طون حتى لي جون اي لا سيفيليزاسيون او نيفو دو محمديه اي علاش لا او نيفو ناسيونال. ميرسي بوكو.